بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كل وعنا ونكسن صاحب ذي قداون إيه تلفزيون كقرن كصومالية يكو يجلس صعدة مريجيد براه بلشدة أن كلنا هاي كسر دوادا براه مش كهذا أنا وكلا أنا ودي دين سومري جري الرات راع هدي الله ود السر اللي هو قلادنا قد بدأ أتكلم بقول دون تان وحكم من قدونا قدومية هاي دمارين تمسيبوين كقرن كهيا شعنت قرقار والله قلت لك عليه شن بقول وقيس وح وقرسيي ama ku wareejiyay gudiga ololaha hooyo badbaadi hal qoys kaas oo ay kal hore diyaarisay ama hal abuurtay si gurmad loogu sameeyo dadka ay saameeyeen roobabkii ka da'ayay dalka wasiir qadiija maxamed diiriye ilaahay naxariistii jannada ka waraabiyay oo dhawaan magaalada muqdisho lagu aasay gudigi ayuu ku wareejiyay 500 oo qoys ayaana loogu talagalay cadada shaxnada la wareejiyay inta ay la tahay iyo meelaha la gaarsiin doono ee la qorsheeyay faahfaahina la xiriira barnaamijka ayaan idinkugu haya idinkuna soo gudbinaya waxaan sidoo kale to barnaamijka kaga bogan doontaan waa maxay heegsigii madaxweynaha jamhuuriyadda federaalka soomaaliya uu hore ugu dhawaaqay ee 2006-ka soomaaliya ay heegsanayso muhiimad intee le'eg ayuu heegsigaasi u leeyahay 2006-ka horumarka waddanka iyo cashriyeynta dowladnimada soomaaliya faahfaahin ayaan idinkaga hayaa barnaamijka ayaan kaga bogan doontaan kaas oo la iqtiraacayo ama haatanba laga shaqaynayo sidii lagu howlgelin lahaa oo ay gacanta kula jiraan khubaro qodobada kale barnaamijkan idinkugu haya waxaa ka mid noqon doona dadka soomaaliyeed inta badan waxay ku baraarugaan iyadoo ay gubanayaan suuqyada magaalada muqdisho ee caasimadda soomaaliya sida suuqa bakaaraha oo kale haddaba waxaan idiin haynaa warbixin dul istaagaysa sababaha keena dabka soo laalaabta ee inta badan ay dadka ku hanti beelaan ganacsatada ah ee guba suuqyada magaalada muqdisho waxa ay salka ku hayaan dabka suuqyada lagu gubo iyo waxyaabaha sida gaarka ah u dhaliya faahfaahina la xiriirta ayaan idiin hayaa oo aan idiin dul istaagi doonaa beeraha dega gobolka galgaduud ee galmudugna waxay iska soo ururiyeen xoolo nool kaasoo ay ku talagaleen ciidamada dagaalada qawaarishta ku jira ee aagaga ku sugan in la gaarsiiyo qaarkoodna maanta si hordhaca ayay u gaarsiiyeen oo ay ciidanku la wareegeen qodobadaas ayaad kaga bogan doontaan raadraac ku soo dhawaada mar kale iyo barnaamijkeenii haddii aynu ku bilaabanno gudoomiyaha hay-adda maaraynta musiibooyinka qaranka ayaa maanta waxa uu shixnad gargaar oo ay loogu talagalay 500 oo qoys waxa uu ku wareejiyey gudigii ay horey u diyaarisay wasiir qadiija maxamed diiriye ee loogu talagalay in ay ololaha hooyo badbaadi hal qoys ugu adeegaan dadka ay saameeyeen fatahaadaha gaar ahaan roobabkii ka da'ayay soomaaliya yuunis duraan cali ayaa qoysaska la gaarsiin doono iyo hay-adda raashinka ay wareejisayntu u leegyahayba warbixinta nooga diyaariyey mar waliba waxa uu dab qabsadaa qaar ka mida suuqyada waaweyn ee ku yaala caasimada dalka kuwaas oo geysta khasaaro baaxad weyn haddaba maxaa soo celceliya dabkan gudoomiyaha hay-adda maaraynta masiibooyinka qaranka soomaaliyeed ee sodmo mudane maxamuud macali cabdulle ayaa maanta shixnad gargaar mucaawina ah oo loogu talagalay dadka ay saameynta ka soo gaareen fatahaadaha iyo daadadka elniino waxa uu ku wareejiyey guddiga ololaha hooyo badbaadi hal qoys oo ay hor kicisay wasiir dowladaha wasaaradda haweenka iyo xuquuqda aadanaha xukuumadda federaalka soomaaliya ahna ku simaha wasiirka wasaaraddaasi aamina xasan cali gargaarkan oo sida qaaska ah ay ugala dardaarantay hay-adda sudma wasiirkii hore ee haweenka xukuumadda federaalka soomaaliya rabbi ha u naxariistay khadiija maxamed diiriye ayaa lagu talagalay in la gaarsiiyo 500 oo qoys oo ka kooban haween iyo caruur waxaana uu ka kooban yahay qeybaha kala duwan ee raashinka gudoomiyaha hay-adda maaraynta musiibooyinka qaranka soomaaliyeed ee sidmo mudane maxamuud macali cabdulle ayaa ka warbixiyey gargaarkan waxaan runtii ku faraxsannahay inaad maanta nasoo booqateen waxaan kaloon ku faraxsannahay
إن أنا نوغوس عطان دارن كي كتكتي ولاشين خديجة أو أهار هنتي إن دتك لباتون وحلا جارسيو تاسو عن سخاسة إلى دارن تي أو يجسوجي سي إن أنا هنتي عن بحشو راشين لوغو ترى جل دتك لباتدو اسمه شل دتك أوليت أو هوانكا هنتي آدي آد يروح فرحسنا إلى إن كنا دبس عطان يدونه إن إجلا دارن تي oo ay runtii dhahday in gudoomiye aamino ku wareeji in alaabtaasi ay itiri anuu ma garaneynin iyaduna hadda runtii ma ogeynin dhimashadeeda laakiin markaa waxa isleeda dadka ma loo sheega isleeda maxay yeelay in ma dhici jirin ay itiraado anuu waxaan u maleeynaayay inay iima doonto igala wareegi doonto laakiin inay igala dadaarantay dhacday marka soo dhawaada in waa idin la shaqeyn doona dadaarankaas anigu fulinayo een alaabti ay igala dadaarantay waa tan gadaasheeda ka muuqato waa idin diyaar ee xilliga dadkiina soo diyaarsataan ayaa insha Allah ta'ala la idin raraya een aad iyo aadna waa u mahadsantihiin een ilaahayna u naxariisto wasiiradeena ee aniga abtigeedna waan ahaa runtii aad iyo aad geerino taabatan qatay umada Soomaaliyeena taabatay gudoomiyaha ururka haweenka gobolka Banaadir Jawaahir Baarqab iyo gudoomiyaha gudgan ayaa u mahadnaqay hay'adda Soomaa waxaan rabaa inaan u mahadceliyo madaxweynaha dawladda federaalka madaxweyne Xasan Sheekh Maxamuud madaxweyne hay'addan markii aad aasaastay oo aad u magacaawday Soomaa Maxamuud Macallin loo dhiibay habeen iyo maalin wuu shaqeeyaa waxaan marqaati ka nahay Ilaahay hortiisa uga marqaati nahay wixii naloo keeno si adag buliba oo aan asxaan lahayn inuu dadka u la xisaabtamaayo uu leeyahay waliba waa in la gaarsiiyo oo waliba waxay tahay inta lagu dul yimaado dadka la fiirinayo maxaa la hubinayaa dadka masaakiinta waxa la siiyo dadaa waxay caadeysteen inay masaakiinta wax ka qaataan laga iibsado loo weed sheegto laakiin Maxamuud Macallin markuu yimid waa dhamaato waxaas ugu horeen waxa u mahadcelinayaa gudoomiyaha hay'adda maaraynta masiibooyinka maanta waxa halkan u taaganahay sida uu gudoomiyaha inoo sheegay in aan fulino dardaarankii marxuumad mudan xildhibaan Xuseen Khadiija Maxamed Yeerye Ilaahay Jantul Firdaws ha ka waraabiyo الله أن حريستو قيرك أي كتكتي أنا كنا دبس عنا وحربنا إن أنتي إن جل دردارنتي أنت أكدم بين أودين إتا إن جرسي نضتك إن أمد سوماليات أي إن جل دردارنتي أيضا أي هجان كنا وقعد سما فلك يوناج إن أن دمسترنا دردارن كهذه هي سنا هذا لو ما أنتل كنا كسو أكحد لا دردارن كهذه يهوله هي سمدام أودوا أنت قديم وجرو أو وزير دولة وزارة هاوينكا يحقوق ذا آدناها حكومة الفيدرالك الصومالية من حسن علي أيان شيكتي إن قرقار كان دادكي لوقوتا لقري أي قارسين دونان وحان آد إياد وفرح سنة هاي مانت إنان جوغنو ونصوب وقناي وأن أنيمت هاي أدن صدمة شاقو شاقلاسو أي كتاكتاي مرحومة دي وزير الديني مرحوم خديجة محمد ديرية أو أهيت وزير دي وزارة هاوينكا أو بويا الصوماليات حسوس إتاريكا غتاك تايدالكا أو هوشي أي ودي أي ذو قرنك أشاقيني سكو بيريوتي دردارن كيدا إيان فلينينا مانتا أنويشان سكو نيمت دردارن كاسو أها إن مساكين لو غرغارو وانا كو امانايا اجر احسانات الله كاسيو امانادو وا علوس تahay dulka irka diiday buuraha diiday bani aadana qaada jahil ma u qaadne marka ilaahay amanadan ha kugu xafida adigana shaqo ajar lahaad ka shaqeynoysa allah kugu asturo madaxweynaha iyo ra'iisul wasaarahana markay adigu doorteen waa sidii qof ma sha allah ilaahay kugu asturo allah kugu xafido waana ku mahadsan yihiin ilaahay ajir qeyr ha kasiyo maantana bisha December 2024 ah waxaan u soo orodnay in 2025 marxuumada ku fikiraysay in la bixiyo insha Allah ilaahay idinkiisa shabarishan 2025 in waxaan dadka ay gaaraan oo sidii ay had masaakiinta u gaaraan ayaan rajaynaynaa saasaan insha Allah ku tala jirnaa rabbi hanu rumeyo yunus duran ali warbaahin la qaran ka muqdisho aan soo laabana barnaamijka iyo studiyaha ah ee madaxweynaha jamhuuriyadda federaalka Soomaaliya ayaa kal hore ku dhawaaqay ee higsiga 2006 dawladda Soomaaliya in ay diyaarinayso
هدبا بحو يهي قرش هولادكا هيك سيغا لباكن إيو لحدنكا سيدي لو ديارينا ياه سيدي لو فولينا ياه هيك سيغا لغوهر مرينا يه ودنكم حوكا كوبين يهي و أهداف يو جيدوين أه هالكيسة قرشه يهي إن لغو دياريو إيو مهيمدة هيك سيغا لباكن إيو لحدنكا وقولي يهي هرماركا ودنكا إيو عسريين تا دولة جمادة صوماليا سيان بالوح بدن وغوغانو وحا استوديوها إلى جوغا برامج كراد راعنا مرتنو غوها عاوة تطور محمود عبد الرحمن حرسي أقاسمها معهد كميلستون مامل وناقة إيو هرماركا كشقية و أساقو وحبادن أكور غالي هيكسيغان صوروو أقاسمها مركة هوري مركة حيقا حقيقة بلاودا مركة هوري هرماركا وارا تلفيشكن وانو بهاد علينا يا مرتقات كانوا وكم هاد سيهين إن سؤالنا واحد تاني سويدين إنه إن هرمك حقيقة بلابينا سقوط حنك بلابينا دولة النجهرية وشلي إن الظروفها أما إنك الظروف اللي تبى مش هيك بلابين سؤالات عن سوق الأرض سؤالك بحنا دولة إن الظروفها اللي حدماتك أما التدباتماتك أما إنك الظروف هسيه حنو سوق هذا كنا مثلا سنغافورة كلا دولة هذه إنك الظروف هسيه بهيد اللي حدماتك التدباتماتك أنا تبحي كم ده هين دولة ها هذا بده بدعسن وح خير عاد تبيع نجرافي سرسية أنا الله هين عدني نفتي شال من انا اللهين والبيرات انا اللهين حولنا انا اللهين المواطنين تدو بقول كي بتطبات انه حل شيغا ان اي كنا لان جيرين اي دي كامسك اسلامسكا وحي كميده ودمده او ريسكيده بدن او دولد عالم كو كدي جيرين ان لا بوقدو بيكوز اوف عقوب بدنا ان كوفسك دعي بوبك اد او بدنا جيري وحي دولد شقل انت اد او بدن تهي ان وحنا سو هيستين قوميدو بيسو هيستين تشاينيز كي ملاوين يو هندي بيسو هيستين إلا الدخل الله حيانا وحوي سوق مركها لمري وسخذي يفقي بالعد سوق آذو يعجران لحدن يصدح بي بحرية إنجلس كقاتين جزيرة إنجلس كوميستوها ما دام أي وحر سورسي أيسان الله حيانا وحي لم يدو بين ماليسيا إن اتحاد بالليسيا كبيرا سنة لحدن شنتي بولا قعيري أو على ضبان أوينا ولا قاعيري هو ضوضة وح صوصارة عن ملاحين وحنا هاوضة إنكم كقبل ذلك الصوصارة استعماله لجمعنا رجعنا حتى إنه وح إنكم إصوصارة سوتوا نجرا ريسورس ملاحين تدخلوا أمد ديار سنة ضش قدر نعب بهاي بهاي قوم يدنا وإيسو هايستين مركب بعد وين شيء دونا مركب وح سمعان حتى أنا الدولة دي شلي ما أنت صاحيت ما أنت وح تشوف تاين نقطة الدخل جود شلي لح بليم بوها الاحتمالات كي تضبط ما أنت دخل كده وحوي أفر بقول يو لحدني تضرب بليان لحب بليان بكسر كعي دخل الفرد كده ذاتك إنكم كده بريارك وعند الله بقول يو سياشن دولار ما أنت أنا وحمر يا بقول يو صدح يو صدم كون ودولة استحاضة وجود دخل كبدن لبها سنة كلا بكون لا تاني صدح ذا لبها ودنهم بعد كده دخل بدن أو أيرلاند إيو لوكسمبورغ أيرلاند لوكسمبورغ بقول بدن من نوع بقول أفرتني صدح كون دولار بريار من نوع بقول يا أفرتني لو كون دولار بريار يدنا وكان استحاضة بقول يو صدح يو صدح barrier way la boqol sagaashna way kasoo dalacday waa dawladda marka la jeega hadlay human capital laga hadlay waa dawladda kuwaad bay kaga jirta sidoo kale dekadeedu waa dekada ugu mashquulka badan caalamka waana dekada labaad ee caalamka ugu weyn oo Shanghai kaliya ba ka weyn diyaaradooduna sanadka waxay qaaday dawladda ugu diyaarada ugu fiican bay sanadka qaaday sanadku u dhawaysan ku jirtay dawladahaas waa dawlad inaga duruf liidatay meesha ka bilaabayna waan shoogi doonaa sidoo kale waxaan ka bilaabayna dawladda inala duruf ahaa lixdamaadkii iyo toddobaadkii meesha ka bilaabayna baan ka bilaabayna Korea وكلي وحلا شيء إن إنت ولد سو كله فقير أبي هاي شعب كده وعافيون مخدرات إنه عافيون كله هو بي أدو استعمال كيران شق النعيب ودرود معاونة يكون البيل هاي لفلما تلاف الكمرك اللي فيه اللي حضر مثلا كي أول مست الصومالي بيسود وين روح فقير بدنا مدة حين لكن نجرا لسوسي كان أدو كبدنا هذه المقارنة لو قصمة خيرات طبيعية الصومالية مركز تبقى جوه الرئيسي إن دولد إنه عاد لحد ما تضبطنات كان إسكو إنك ما حين دفلام تلف كان إسكو ميلان شوقني ما أنت واحد شوق تا جي دي بي جدو بريير وحوي 1.7 تريليون دخل الفرد جدو بركب تالين كمان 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 وحوي كنتوني لحكونا دولار إبداع بعالم كودو فيسا دان سؤال هان كشيء إنه مركز لين إبداع بعالم كودو فيسا شركة ده هي لذا ميت كم ده شركة ده سامسون
سنة كاكلية وحصصت إنكم كده ها لا بقول أفريقيا فرتن بليون ده إنه بشي أقوى من لبيتهم بلط قوي من بشي وتوينتي بليون بشي كلي حصصتها إتمنس بشي ها إنكم كحصصته ولا بتن سنة دولة دننتي إنك واستعمال السوي مثال الصومالي أوريجنتها هذه لصيقة بيو مركب بشي صدنا لقى بيو والمستعمالنتي وحصصته ده بقول مليون إنكم أحبي إبسه دولة ده سأهر مرسومين سو كلو حق بلاب إن ماشي دولة دين الظروفها ماليسيا ماشي كبلودي إنه وضو ضن قانو أنا لو قش كيو تصار وحبة إن إن دولة كم دي سنة هاي وحال بدنا نسكي هيك نهاية ده شلو حيد ودنا عدود بحسن مهاتير محمد مركويمي استراتيجي فوق دوت الاختيار ما انت لما يشي تشوغان الدي والله ها والله اركي يا او انكم كودو سنة كيو حوالي الله بقول يصدر يتضب بليان وحكو صدر لعين افرتون بليان بيها هيد اللي تضبع تماتك استيتانات كيو سيدو كلا بيرسونال ان بيركم تاع الامكم كنا شلي وحو اها شبول دولار ما انت نواصل دوني تلوكون دولار بارير وحو سيدا انت صلاياش مرخا وان حسي كرنا مرخا وحن كبل هابنا دولدها ان حسني ميشي كبل هابن يدمان صدني تدبو دولدو كلا ميشي كبل هابن هرمري ديال كلا بعدك بعدي افرت انت جلوا لو شيغا دولدها هرمري ديال كلا بعدك بعدي اما افرت كسر ودمي دولدها هل ميد بي كوم شير بي هل شروط بي كم ديسناين هل بيس بي كود بلابن مركي غو ان سدين اني هرمر سميان وحو غو هريي سميان وحو هاي السميان استراتيجية بسميستن وغري أما هيكسي أما ها أما قرش هولد أما استراتيجي فيه وقوم قاعي كل دوم بحال هلا هاتو لكن هيكسي قفوق بسميستن السجينة ببسو أها إيك بلابن مركا هيكسو دور سؤال دور شردي با هيكسي قهرت مهمو لابو إنو هيكسو إيكو عد هاي هرمك نوع هرمر آن ربنو مرك دقالي هرمرك وحبر هرمرك ميستر دقالي هرمرك وحبر شو هرمرك عفمان حقي عيدن كالتكنولوجيا ده هرمرك أنجاري إنو إيكو عد هاي ها أمنية دين عكستا سيدو كلا وضدي الومر الحانة إنو تشوحي برصصكي نوا إنو تشوحي كقودب كسد حاجة مهم كونا وحاوي وإنو لونج تام بيحي سوطو أنت بدن دولده وقت كفلا هايستا ها وقت فوق كفلا سوطو إسبدل كأي هرمركا دولده وحبا هيا وقت فوق بوق بها هاي وقيانا لباتن سنة وصدن سنة إيو إوحي اللميدة وكلوا بهين شقوين اسكو دوليسان او اسلام استريح وانا ماشي وانا دريمس دولدها سوله ماركي استراتيجيه سمينه ان كشيكيني دولدي اوغو يريد استراتيجيه دو يهيكسيغو دو وها 25 سنه كوي كان لو بكبدناين ماليسيو كل 30 سنه وها امريكا رابو كو دولدها اوغو هيكسي بدن با لو شيغا 50 ييرز بو با اوبيل 50 ييرز وي استراتيجيه دو دي هيد سيدو كلا ان استراتيجيه اوغو بدن عالم كان وا دوله سيونيه استراتيجيه ديدا وا 70 سنه ماركا استراتيجيه داس افر سؤال مستوين كجواب تا هيكسيغاس با مهمه او هرسا كوا ديك جواب سا وحويه ينو نهاي وين عدي صح من سؤال اللي بعد ديك جواب سا وحويه حقي جوقنا حاله ديشن جوقنا مانت وين العطيه ان اي وخبر شدا عافمات كميل كست ان عن كجوقنا سؤال سدحاد اي كجواب سا وحويه حقي وسعنا ماشي وسعنا وين عدي صح اي سؤال اللي بعد افراد ديك جواب سا وحويه سيده كو غارينا واي سؤال افراد وحويه سيده كو غارينا مركا بيس وحو مركا دولدو هرمكوده اني فيشن كاسا هرمر وا اي كو عطيه نوع هرمين اي ماشي وسعدان وانا ماشي دولدها سي اي wada bilaabeen marka hiigsiinno marka ku cad yihiin su'aalahaas afarta ah ee qorsho howleedka loo diyaarinayo 2006 aadiyan su guud in hiigsiyadu ha tabaan hiigsiyada waa inay ku cadaadaan ayna cadayaan inta badan current situation marka la qiimeeyo meesha loo socdo waa in horta de la qiimeeyaa oo la daraasay meesha la joogo si marka looga qiyaas qarto oo meesha loo gooray marka ay cadaato tabaan waa in tabaan hiigsiyada wadamada waa inay ku cadaadaan su'aalahaas iyo shuruudahaasna ba inta badan inay ka jawaabaan waye ee muxuu ka kooban yahay marka heegsiga lagu hormarinayo wadamada inta badan heegsiyada wadamadu way kala duwan yihiin wadanta wadan waxa la bil bil rak kala duwan baa loo sameeyaa ama qaab kala duwan waxba u priority ah kuwana waxayna u priority ahayn laakiin si guud markaan uga hadalno ee wuxuu ka kooban yahay heegsigu istaraatiijiyadii lagu hormarin lahaa sektorada dhan midalan wuxuu ka kooban yahay midalan tan tusaale soo qaadano waa inuu ka koobnaada heegsigu istaraatiijiyadii ama efficiency lagu hormarin lahaa dhaqaalaha midalan Soomaaliya dadan ku apply gareen oo ku dabaqno si Soomaaliya u noqoto ee wadamada ugu hormarsan dhinaca dhaqaalaha
dhaqaalaha iyagoo ka faa'iideysana sa khayraadkeeda dabiiciga ah naftada macdanta shidaalka dhulbeereedka leedahay xoolaha nool leedahay bulo karmo iyo khayraadka badda ay leedahay badda iyadoo ka faa'iideysanaysa si Soomaali u noqon lahayd wadamada ugu horeeya dhaqaalaha sidoo kale iyadoo ka faa'iideysanaysa mowqicda istaraatiijiga ee Soomaaliya ku taalla si Soomaaliya u noqon lahayd wadamada mowqic istaraatiiji ah xarun dhaqaale oo muhiim ah si Soomaaliya u noqon lahayd sidoo kale heegsigaas oo istaraatiijiga dhaqaalaha dhaqaalaha waa inay ku caddahay وشديد وحصصار كذا سيد الله هرمرين لها وحده فين تسيد الله هرمرين لها دخل القومي جديد بيجي سيد الله هرمرين لها دخل الفردي جبر كم تال إنكم كسيد الله هرمرين لها مالجشي سيد الله سجدا لها سيد الله بس لها دقالة كردستان هل سكتران وكل إفرنت سكتر إس كردستان سشقة أبور شقة العالم لولا دقالة منها وشقة أبور لها سيد كل سي سعر برك ولا دقالة منها قيمة هي العقدة يلا عقد الله دابع لها سيد كل سي وإنفراستركتشر كودنكا سيد الله بس لها haddii wadooyin ahaan lahayd haddii buundooyin ahaan lahayd haddii dekedo ahaan lahayd haddii erib ahaan lahayd haddii korontada iyo haddii ahaan lahayd iyo transportationki sidoo kale taas waa istaraatiijiyadii dhaqaalaha sidoo kale waa inuu fiishanadu inta badan ay kooban yihiin istaraatiiji waxa ku jiri kara istaraatiijiyada lagu horumarin lahaa sidoo kale waxbarashada midal hadaan Soomaaliya ku dabaqno oo kale Soomaaliya soo noqon lahayd dumada ugu horeeya waxbarashada iyo qibla ay u soo waxbarasho doontaan dawladaha caalamka dawlad iyo dowlad caalam islaami oo kale iyo Soomaaliya si waxbarashadu noqon lahayd wadamada ugu horeeya kiyada qiimeynta saddex qiimeyd baa inta badan ugu muhiimsan marka waxbarashada la qiimeynayo oo qiimeynta waa QS iyo TIMES iyo mid saddexaad baa jira saddexda saa qiimeyntaas waa inay jaamacadaha iyo heerarka ugu sareeya qiimeeya saddexda mid waa inay ku soo baxa sidoo kale sidii waa in istaraatiijiyadu ku jirtaa isla qaybti waxbarashada ku jirnaaya sidii manhajka loo horumarin lahaa oo la iswaafajin lahaa oo la iswaafajin lahaa wixii manhajka la baranayo iyo baahida suuqa sidii la iswaafajin lahaa sidoo kale sidii macalinkii loo tababari lahaa sidoo kale shaqadii macalimiinta ay u noqon lahayd shaqada ugu maamuus badan ugu mushaharka badan tusaale ahaan markaan ka sheekeynaynana waxa jirta qiso aad u cajiib ah niman wadan afrikaan ama Bernard Fishing ka diyaarsanayay waxay tageen Kuuriya tageen waxay la kulmeen markaa aqoonyahamada iyo khubaradii u weyneyd waxayna weydiinayaan Korea within 34 years kaas si kooban ugu horumarteen marka prof-ki ugu weynaa oo qorshaha iyo heegsiga iyo diyaarinteeda ka qayb qaatay wuxuu yiri simbal waxbarashadan xoog saarnay macallinkeena waxaan ka dhignay qofka ugu mushahar badan ugu maamuuska badan dowladda wasaaradeena waxaan ka dhignay wasaaradda koowaad wasiirkeena waxaan ka dhignay Portugal markii uu wasiirka koowaad istaraatiijiyadihii kala duwanaana wasaaradaha kala duwan lahaayeen istaraatiijiyada koowaad baan ka dhignay xasilki iyo natiijadina waxa noqotay in wadanka horumaro dadkiina wax barto wuxuu yiri maanta hantidan haysanaan ama billioniska ku jira iyo trillioniska ku jira shirkadaha laakiin waa dadka wadana hore soo sheegnay wadanka afraad ee human capitalka ay ka joogaan sidoo kale waxa muhiim ah istaraatiijiyad waxbarashadu inay ka kooban inay ku xusan tahay sidii waxbarasho loo horumarin lahaa bii'adii waxbarashada oo u noqon lahayd bii'o horseeda iyo innovationka iyo halabuurka sidoo kale waxa muhiim ah istaraatiijiyada waxbarashadu inay xoog saarayso baaxadda cilmiga iyo research-ka oo sidoo mashaakil Soomaaliya u xallin lahaa oo mashaakil Soomaaliya si cilmiyeysan loogu xallin lahaa go'aamada loo qaanayo go'aamada cilmiyeysan ku saleysan noqon lahaayeen iyo sidii xoog loo saari lahaa istaraatiijiyadu waxa kale oo kubnaan kara sidii xoog loo saari lahaa waxbarashada farsamada gacanta taas waa istaraatiijiyada lagu horumarin lahaa waxbarashada sidoo kale waxa ku kubnaan karto ku jiri kara istaraatiijiyada lagu horumarin lahaa caafimaadka wadanka wadamada lagu horumarsan caafimaadka oo noqon laha si caafimaadku caafimaad ku dhisan ka hortaga oo aan daweyntaana ku dhisnayn iyo service delivery iyo si loo gaarsiin lahaa bulshada qaybaha kala duwan caafimaad quality leh sidoo kale istaraatiiji waxa ku koobnaa waxa ku jiri kara istaraatiijiyada lagu horumarinayo cilaaqadkan arrimaha dibadda oo cilaaqadkan dibadda ku dhisnaado mabaadi iyo qiyam iyo sidii masalixdeena uu difaaci lahaa sidoo kale wuxuu koobi karaa fishanku sidii loo horumarin lahaa ciidanka ciidan saamu dhisan lahaa ciidan ugu filan tay ahaan tira ahaan tobar ku fiican qalab fiican ku filan haysta sidoo u difaaco midnimada wadanka iyo madax banaanidiisi sidoo kale horumarka tiknoolajiyada baa ku jiri kara wadanku inuu gaaro oo digital transformationki loo gudbin hadii technology-ga lagu isticmaali lahaa dhamaan filiyada kala duwan waxbarashada loo isticmaali lahaa caafimaadka loo isticmaali lahaa ganacsiga loo isticmaali lahaa sidoo kale waxa ku jiri kara siyaasadii gudaha sidii loo horumarin lahaa hadii ahaan lahayd in dastuurkii la dhamaystiro hadii ahaan lahayd nidaamkii dowladnimo in la isku fahmo la dhamaystiro hadii ahaan lahayd dajintii dowladnimada hadii ahaan lahayd dib u heshiisiin hadaba erayo kale dib u heshiisiin aan nidaahno iyo sidii
لها قرصان مدح بنانو نزيها وحقا لو كتشركا سيدي لو دبقي لها قوضة بدن مامول وراقة يو إسل حساطن كي يو ترانسبارنسي يو انتقال سيستم ودن كسيدي لو دسي لها وحقا لو كتشركا سيدي رفومك لو سمين لها او دولودة لو هرو فرمرين لها او سرفيس كي دولودة او اي غفرمنتي او كلا لو غوري لها او دولودة ان اولانش اي غفرن شغل او سمين لها شعب او قدن لها حد نواب لغسي قد ديشتال غفرمنتي ايو بابا لو سي قد بي برغا انت سانا كحوسي كرنا لكن ودن تو ودن وكلا دوينهين بلا رضو وكلا دوينهين لكن انت سانا كحوسي كرنا وي لكن سيدي قفكستا وحوش ويدين ايا انت سو قرش هولاد ادولدوه مركي اي سميستين سيدي بي ودياريان مركا هيكسي لغهر مريو ودن كا قرش هولاد كاس استراتيجي دين انت دك سادر ربا انو فالقل كي سميهو diyaarinto een process buu horta qaadataa waxaan ka qayb qaataa inta badan group kala duwan hadaan ka xusno waxa ka muhiim ah si meesha een waxa ugu horeeya dadka aqoonyaha mad ah baad diyaarinteeda ka qayb qaataa oo professorada iyo dekaatirada iyo ninkastana wuxuu ka qayb qaadanayaa fieldiga uu ku takhasusay oo strategy diyaarinteeda ka qayb qaadanayaa ki wax barashada uu ku takhasusay wuxuu ka qayb qaadanayaa strategy wax barashada een diyaarinteedi ki horumarka dhaqaalaha ku takhasusay wuxuu ka qayb qaadanayaa een strategy dhaqaalaha horumarinteedi ki ku تخصصي تكنولوجيا سيدي ديجيتال تعرف ودن كل التكنولوجيا هو مر لها بكو قيب قادنا يا كي علاق ارمه الدبد علاقات كودو كنت تخصص وكي قيب قادنا سيس ان استراتيجي ارنتي ان استراتيجيه دي لو هو مر لها علاقات كي ارمه الدبد كي كنت تخصص عيدن كي وكي قيب قادنا كي ان عيدن كو سدو لو هو مر لها بيرها كي كنت تخصص وكي قيب قادنا سان بيرو غفا انسان لهي جروب هو ري هرتو جروب كا اقوي حمدا لبو وحا ان مهمين كي قيب قاتان ددك شغال دولته او ولبا ددك تكنوغرات كم دو وزاره دو شقينيه ان او غرانيا سي براكتيكال كي لو فورن لها waxa kale oo muhiim ah in ka qayb qaataan ururadii bulshada rayidka ahaa qaybahoodii kala duwanayd aan ka xusno ururadii dhalinyarada in ka qayb qaataan ururadii haweenka in ka qayb qaataan private sector key oo isna door muhiim ah laasim in ka qayb qaataan tahay siyaasiyiinta iyo mucaaradka ee raayna ka qaatsiin lahaanshay ahaanshaba loo dareemo in ka qayb qaataan ay tahay een qaybta labaad waxaan ku sheegnay bulshada rayidka qaybta saddexaad oo rabay in ka qayb qaataan waxa weey bulshadii waa laasim in ka qayb qaataan sababta waa loo tagay hal dhowt marka la sameynayo field analysis la soo sameeyo questionnaire in la soo dhageysto nooca horumarneed ربان وطنك الله ربو إلا قارو إن بلشد اللي سود اللي سود كتاب قاتنا ولا لازم سود كلام حكاية قاتنا قاتنا يعني هذا تتكون الشيء ده ولادي كسنو يبى رأي قدي أراد هذا إما شلو قدرة وعقله إيه مهم إنك كتاب تانا تهيد دخل تخصص صيد فلما تبلانك كيو استراتيجي بلانك سي قابا يعني ها ترفت قو دياريان قرب يدا كل دوم بيتهاي إنك كتاب قاتنا وحنا حسيت مدن مركان فيرني استراتيجية سلو دياريو استراتيجية بري كم مرحلة ديارنا دجال كلا وذي دجال كي كسب بحدي قبل جاها استراتيجية كنت في سنة هاي ديار سدين وحقيقة قباتي أفرقون الشام بقول أقوني هم بحقيقة قباتي قيبيه كلا بإسكدة أو صوصيف الصاية قيبيه كلا في السعودية سيدو كلا دجال كلا وذي أدون كم مركز جبان نوكليار كلا غرب تي إيه مرحلة بعد ريفوم يودنا كديبو دي سنة يصير لو كون الشام بقول بحقيقة قباتي أقوني هم إن سيدو كلا كوريا كون استد بقول بحقيقة قباتي أقوني هم ديارن تيري إن سيدو كلا ماليزيا دمك مهاتير قبصلي واتو سوقي يا أقوني hamadi ordan sida u diyaariyaan uga qayb qaataan diyaarinta fishanka ee sidoo kale singapore wixii aqoonyaha maaha u dhameeyay suu yartay wixii siyaada u baahnayna khibrad iyo ajaanib bro dadkay bay kansatay marka waxana taas keenaya dawadan horumarintiis waaye waxa hadaan salaad u soo qaadano mobilka aad isticmaalays wax laga yaaba konta kuna lix kun oo saacadood oo cilmi baaris ah ku maqan wax laga yaaba inuu call in sameeyo shan lix kun oo cilmi baaris ah la sameeyay call keen la damiyo shan kun lix kun oo cilmi baaris ah wal gaaban u qaatay سمعت ان كورلو قادو سمعت ان هوس لوري وحلايا متكستا شنكو لح بو كونو علم بارس بو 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 قادنا يا توتال كسمر كل سوق يو حلايا با سيجس تومسون ام لح كونو علم بارس ساعد با كونو علم بارس مرك الله في ريال رو ماتيريال حلايا با مرك سيهورة يقول تمن دور لما لا تمن دور لها هذا نهدو اي فن يو حلايا كوني افر بو كون شبغل المري وحق ما هو يلا وعلم بارس تا مرك ما بلك يدين لح كونو ساعة تجيبيس الالالية علم بارس تيوحي سودنها ما بقول كم خليته يكون الساعة هذا يكون مغنتها فيش كنا وهرمر استراتيجي ضد هرمر تسوي بلش هرمر كات بعض كف الناس أنت أين كبدهم الساعة ذاك بدهم بيستهشى مركا ديارن تا أنت سام كسوك بينه وياه سدلو فلي يا قفكو سوي دين يا مركا مر هدي له لو قرش هولات كي يو سدي مارت لو ديارن لها وفلنتي فلنت سير لو خرج الكرة فلنتها سيمبل وحلو وحلو قيبنا يا
دولدها حكومتها اسبدل يا بالله قيمنا يا مثلا كان هذا عن كود بقنا ان فيش كنت الى 2060 كان مدحون سوتشي دي 2060 صدني تدوب سنة النجاحية هذه لو قيبي دولدها ان حكومتها ان وقت قدر وافر افر سنة انت النجاح كتانا وصدني تدوب سنة صدني تدوب سنة افر قيبي وحنغنى سجال سجال حكومة دوت بفلندون هذا تمرك الدياريو مركز سجال كحكومة دوت با اما سيكل هذه لو هو حل ديك كرا نشان ديفلوبمنت بلان با لو تبقى سيال نشنال ديفلوبمنتي وانا اللي ربا نشنال ديفلوبمنت كست هل دولت بها الربا اني دبقضو وسيل عاديقة حدا ان اندي بيقي دولت دي هوريقار دبقضو لابد سنة دولت دنب اللقلو الساس والاقتقي وحال سميني اوال سوافتشيني دولت كست افرت لسنة قادنسا نشنال ديفلوبمنتي بما يستيران بفولينيسا مدحوين كستنا مركو يمادو مدحويني هوري وحوكا قادنا يا ريبوت طرفتي دوكمنتي بو كلاو ريقي يا فيشنكا ايو ريموت بما يستيران وزارة دي هو دانيا وحي وقبصمي افرتا سنة وحي عقبادها كويمي يسيدي اللو حاليي يسيدي يوحي الركومنديشن وزير كستنا وزير كوكو ريساس وكلاو ريقي وزارة ده قيبتي كاقا ادنيت وحي قبتين وحي وقبصمي وحان وقبصمي وحي عقبادها يسي وحاليين اتمنى سوحكا ريقان تهاي التسالة سيمبالا هدان وسوقا دانو الحكومة دي اللي يري صدوني تدول سنة صوصو عطاو حالاني كربا إنا دستان قوري صدوني تدول دبقى كوبل وحكومة كستا أفر تيدا السنة وحال ربا إنا دستو أفر دبقى كالي على يربا وفيشن كي يقرشينا وعدي هاي برامج كنا وعدي هاي وليس بدن الدولة دي كوجيه ما يدي أفر تيدا السنة أفر تيدا دبقى سيفي عم بوفن لسا بريرنا استحال دبق بفلنسا هذا مرك أفرت سنة قد دبقنا بس دولة دي كدن بي سنة ربوت بمرك سينسا أفرت دبق ساسانو فلن وليس كاسان عقب دا سانو وتمي ساسانو حلني وحسانو فلن وحسانو فلن وحانا ينوكلا تنين لأن علي سيداسنا وحتلاضو دينا بيكو درسنا ونيا مرك ديارنت فلن تنوا وسيمبالي سيداس با لو فليا ويا محويا مرك فرق قود حيا برنامج جيدا دولة دا صومالية اي هيك سيقال لبكن اي لحدنك اي عشريين تدولة نمدا ها خط والله مشروعي دولدة أدوته وأنا والله مشروعي سلو إسلامي استريا عسرين تو حسوه زقليا وقيب كم ذا هيكسيجو كم ذي هاي سكلي عتام خوص الرحو هيكسين لابد يكون اللي حذوا هرمال كي الحكومة يا كونكريت هرمال كي الله ربو ودن كنا إنه نعيد كلا دونا كهرمال عافات كي وحبر شدي قيب تعليم تي تكنولوجيا دي نعكس تل ربو إنه كهرمال هرمال كامر كلا دياري فلنت دو حفلنا الحكومة دي بركة حكومة دي وإنه دياري الله هرمال يا شغل على سيق بنسو بركة عسرين تروح حكومة دي أو الله ديارنا يو الله هرمرنا يو حكومة دي شغل هذه مركا حكومة اللي تشوغنا صدح با لوقي بيا أو هرمرنا تي هذا مثل كستجار له علاج نيو إنستيشن كستجار حكومة بيا شق إنستيشن كوحو للا شق شغل دين سقارة دشا صدح بس الله خلاص عاريا مركا حتى هذا حياة كستجار الدولة كم إذا في رسالة من إنستيشن ما دورنا حكومة بيا إنستيشن كي وتاجن استيشن كي شق ودلا يا شقدنا شغالة دارسا مركا مثل كست إلا ضي مشاكل باوجها إلا ضا سهل جدا وينيا سو وأخر مرة دول شقدين هذا تسبع نقطة مثلا إن هادين استيشن كوني بعضنا إلا ده سوى جو حكم ده إنه كمبليس إنه كتشرو إن شو مانديت كودي تفوت كودي أو فلابين كتشرو عم اللب وزارة رضو كله ما قلت مانديت كودي إيه إسوسو قليان مركا سيد الله كلا سار لها sidoo kale complexity uu ka jiro nidaamkii oo institution-ki qaabka go'aanka u qaadanayeen qaabka wada shaqeynayeen cilaaqada lahayay marka complexity-na la cilaajiyo ama wax laga yaabo cilladu institution-ki wixii ka jiri kartaa baa laga yaabo institution complexity-na waa sheegnay wixii kale oo ka jiri kartaa baa laga yaabaa qaabka go'aanka u qaadanayeen waa sheegnay wax kale laga yaabo inay ka jirto siyaasadda iyo shuruucda uu ku dhisnaa ama sharciga uu ku dhisnaa baa wuxuu yahay in siyaasadiisa mid qadiima oo aanan la jaanqaadi karin waqtiga marka waa in la diyaariyo lagana dhiga mid abli ku baa waqtiga la jaanqaadi kara wax laga yaab ciladu inay ka jiri karto institution kay ka haysto strategyadii baa laga yaaba strategyadii oo dhameystiran ama si strategyadii ugu bedeli laha action plan si ugu bedeli laha oo vision kii lagu bedeli laha strategic goals kii loo bedeli laha action plan iskana hadhow loo sii jabin laha oo laga dhigi laha annual sanadlihii loo sii jabin laha saddex biloodlihii bilbil lagu bedeli laha bilbilhiina asbuuc liina maalin lagu bedeli laha baa laga yaaba in ciladu ka haysto waxa galo karta inaan bay insuushka ciladu ka jirin laakiin ciladu ka jirto shaqaalahay waa laga yaabaa in ciladu inay ka jirto ay noqoto ciladu inay shaqala xagga aqoonta inay ka haysato ama inay tahay inay xagga waxbarashada ka haysato ama xagga wacyiga iyo motivationka ay ka haysato laga yaabaa ama wada shaqaynta baa laga yaabaa inay ciladu ka haysato ama qof kasta shaqadu ku munaasabka uusan hayn rajul munaasib fi makan munaasab aysan hayn marka
أما واحد دعي كرتين يسوشن كنا إنه هايستن شغالة كفيلن مركا ولا في أما يستنشنوا قارقود شغالة كوبدن أي شوكان مركا حلا سمين يستنشن شغالة كوبدن شغالة بدن أي شوكان وحلوسه بدلا يا أنت توبر لسيو ريسايكل بلا سمين وحلوسه بدلا يا إنستيشن ذي أي شغالة كويري كرايان كويرايان مركا وحكلو كذا استاندر لغو قيمة يو شغالها دولة دباجرتا إمس الشغالة بالدولة دو بهانت هاي سيد استاندر كعالم جاء قف كستو شغالة كمدو حلا جاي أبا وح بقولي كنتن إلى بقول ستون أنت وده حيسة ومواطن بلوغ تلاقي له قف كستو أو شغالها الدولة كمدة هل كاسا مركا هذا تلوغ قياس قادنيا وحنا كرو شرت هذا تقييم إنه عالم يعني استاندر عالمي نوالله سمايا أنت دقيقة وشقي بلوغ سمايا مركا لقي ما دو كي بيجي أي كلا أو شقوي كي كلا يو حيالي قيمتي كلا وكلا أنت دقيقة وشري وحصرن حلا جا قار قارة قابب قارة بلوغ قيمة دقيقة هاي واحد من سمايا أما حلا جا علده يعني كشرتو وعن سوشي غنين علده إنستيشن كشري كرتو إنستيشن ك أما علده يعني كشري كرتو شغالها أما كستحب حلا جا بيني بعلده كشرتو شغال الله في تهذيبة قام شغال وقيب سنيد سيد شغال الله وقبني وده شقينتي أما كي بي إس كي برفورمنس يقال لو عبري أما شغال اللي فري جذي إنستيشن كين شغال سيد لو قلت له قلي إني وجودنا سو بركة إنها سن كسوق كنا وي دكتور محمود عبد الرحمن حرسي مركز صومالي اللي جوجو ودل هاتن سو كبرايا مدبر مر كجري دولة نمدين ولا أي سنصل لجنن فلن أنت اللي جارين هرتا قرش هولات كسلو هي الكرا عمل على بور كيسة إيو قرشي سلوب بلا بكرا هيك سيجا مركان كحد لينو لبكون يلحدن ك مركز سيمبل واحد سمية هرتا إن وتم سؤال شو كودان كيس وجوابه تجارب تدولة هن هرم مري وصلنا آه بعد صار إنه قفلا إن بلد دراسين يا دولة قارك حينا جن دولة إنه قد ظروف لي تلحدن كتطبعتن كي هو إن الله ظروفة ما أنت كل وايد أنه وضع فين عركي مريان دولة أوجو إنكم كذا أوجو هرم مركب بدن شركة وعالمسي هوايه مركبت تجاربته والله قصو قادنايا الله هنا وحكى الله سمينا مركي تجاربته الله قصو قادنايا علميا ولو دراسينيا كل استراتيجية ضوء وضوء فافسن وصدي الله هرمري استراتيجية ضوء سي الله دسو مركي دوكمنتيجي يلي بريجين الله قصو قادنايا الله سو اخريو تجاربته الدولة هانا لسو دراسيو باوحلا ديارنا يمد انجي انجو مناسبة كالتشر كاني كالتشر كاني كالتشر كاني ساحب على سمينا مركا سورسي قدر نقونيا الله وضع ميولد هان مقولات هاي مركز الصومالي مركز الجوجو يحل عن سوق كبشة ذا بروفيسور يا أقوي هن كفلن هيكس يعني قرشهوليت كيس إن دياريان فوليان أو أي جاران حقيقة الرسم جاء نجارسين كرتلبكون إلا حدا كهيكس يعني كرون شيء طبعا ها ولا هلا يا أنا كسي إلى تهيد بدن أو أقوي هم بدن وتشوكان تعال عالم كسو قلن شبيه يوروب يا أفريقيا يا آسيا يا أمريكا استو يودن كودي سبب كقلن شبيه وحلا هلا يا سومالي إنستيشن دو عالم استنو أو مقر دقالة هي كشقي أمي فول بنك هتين قان هاي دي يا أفريقيا يوني يا أمريكا استو كل يو إن كل أمريكا سرك جاري دت كت تخصصي بهلا هلا يا وحلا هلا يا سكشن ده كله دو دت كت تخصصي هادو كل سي مركز دوكمنتي كل سمير دستراتشي دو كت تخصصي هلا فلمنت بلانكي كنت خصوبة اللي هلايا سيبن لو حد قيمان سا وحد قيمان سا ودمنا كشكين نو سنغابوريو مركي سمينيا كنت سنو كوري سمينيا وين قدرو فليتين مركا دولة داس مركي سمينيا أدبي نو قدرو فليتين لكن هدي عزيمة دي يوكو أنكي تشيرو ما انت أدبا نو قدرو في عنا هاي ولي بتي سمينيا استمريقا متكفي عن باسا وين سنكرنا بدا علمي كورلي أقوانتي كورلي خبرة دينا كورلي دولة بدنا نعي هرم مرين دولة ها إدقال كلاوات كبا عدي هرم مرين لا أفرتن دولة بلغو قياسا تجاربتو دي واتالا قاربا إنو قدرو فليتي قاربا حتى دقال قبيل سو رواندا كميت هاي تجاربته دي مركا وا اد متاح وي اد لو دراسين كرا كبعدنا مركا اقوي همنا ولا كان شن كرا في ظروفنا اي دقن كان اي بعدنا كنا سبنا ولا ديارن كرا ديارن كرا وي مركا لو ايغو حق ودنيه دي دل جعيلك ددك سومااليد انت بدن waxaa lagu qiimeeya dad dowladnimad burburki inta badan jiilal ku fil aha lagu qiimeeya ma kula tahay marka aqoon yahanno dal jacaylka iyo wadaniyadu ay run ka tahay oo qorshahan fuliya waa la helayaa oo aan qabiil iyo magulkuweedi meel gaara Soomaaliya marka loo eego waxa inta badan dowladnimadeena lagaa qabta ama curyaamiya waxaa kowka ah sida aan maaragtay ama 4.5 ka dadku ugu kala qaybiyeen ama ay dadku maaragtay dowladnimada iyo fahamkeeda ugu lahayn wadaniyad iyo dal jacayl طبعا ها
وحنا تسألك وقف فرنسي قبل ما هنكش كيني يجون نسوق كل قومي هذا يسوي حسنا وقبي وحلا مدبوها مركي شل استراتيجية ديار سنين ما انت وكاس وقوه رمري وسمي لجنا كوري إن قبيل كي لف الكل يسوي حسني وهم يكو كواد النقطة هدا دو دي سيات هاي كلها سنغافورة أن بانها هاي وأن وتن كل كو أن كشوا بسويش كواد الله أفر سؤال دويني كشوا بتا يا تهويني كشوا بتا دقن كي كوريسا ثقافة دي كوريسا دب عبدي كوريسا مقرتي والدنيا دي كوريسا ويككورتا غير هبل أو كورتا أنا هاي أم سومالي أو كسو كوبنا تام مقرتي مركز سرد جدة هذا الديار ده قب سكشن باجريا سكشن كريمة بالشدة سيدات كي دقن إيه ثقافيا كل جريان لو ديار الله هنا طبعا قب كم إذا أم بانو كتير سوانا قدر كو مهم سن صوت أسيس تراجيدي إن تلك الأوفشو وإن كلتشر كل بدلا أصل هو إن سوشيال إن بدك وإن لو دياريا كلتشر نو لو دياريا أسيس تراجيدي أوفشو أصلا لو حنكا عدة فلون إنسا أسيس تراجيدي ندي وقفكي قفكي إن مركانا وإن بدلا وحيالها نهوس أوكو فكريو حمي وين لو سمايا أو صومالي وحكو سيانا نحين xilligan marka laga eego ama laga tusaale qaato aan ku jirno iyo taariikhda yar oo hadda dawladnimadeena qor isu dhiibka ay jiri karto marka loo eego ma ku haboon tahay inaad isleedahay xilligi aan heegsi sameyn lahayn iyo qorshe hawleed aan ku heegsanno xaalado oo Soomaaliya xaaladda hadda ay ku jirto u dhaama oo aan uga bixi karno ها ها طبعا ويكرب وانت وحلي جد وقمنا صب صراب عن سلاي هاي صبنا ده مرح أقولنا ده برامج كوميتمنتي وديار وفيشن كي كنا قناع سن وهور بودينا هوشينا ودانا ده وين هاللي لبنا إن تجارب العالم كان سيد الله يشيعه نشان اللي فلما تبنا أفر أفر سنة وطن كهر مري هور تم تشرب بس وبتو وحنا كنا يا أفر تسنو بده الدولة دوس بدل سا مرح عصوبة إيمان سا فيشن يا عرقتي تكي هور كده ما شاء الله عصوبة بلا ما يا إفري فور يرز دوس بدل بايمان يا وزارد كله هكوا ولا وسبدليان ما دخل وسبدليان لكن كانوا حكوا ترجمة فيشن كاني وحي أهان سواء تان لها ديارته دو حكاية قاعدة بلشدي أودن ما دخل بكتيرتو أرمي بلشدة وجود نصفر سوسايتي قبيل سي كل دون بكتيرة قوي حمدي بكتيرة أحساب تي معارض كبكتيرة سي أهان شيء الهاشي لا أدري مو سي ما دخل كستو سب الدشة إنه خطو حسوم على الله هاي من كستو ما دخل يمادة أم وزير كستو يمادة استراتيجية وزارد كده كي أدنى دو سمانية ما دخل كستو يمادنا وندرامي وحنا دكمنت سوام على الله هاي نيتهاي وهر بقنجلنت سيكسي وضعيه مرحبا هاتم حلو قرشو حال ديارنا يا إن لمستر الدستور كان أو قبيعة هاشلي وساس اللي مدى دول نمدى إن إني سل دي قطع قرشو اللي ديار هات الصعودة إيه داد جنت دول نمدى أي قيب كأه سومالي أمن جيدا لفتر كيس إن لقى فكروا حال ده هاتن شلي سيدي واحد نام إن لقى رسيا لقى فكر يا مرك سبع كلت هاي أذي هان قبل الصور محمود إن عاد قرشو اللي كان سومالي أي كرر شيء كرتو يكسي عنا عن ku gaari karno laba kun iyo lixdanka oo simbali waa xislaha dawladda serious bay ka tahay sababtoo ah najaaxa iyo guusha in fishankii uu guuleystaana waxa asalka ah madaxda dawladda inay hawsha horboodeyso waadna ka dareemaysaa madaxweynaha ra'yigii sagaanaba keenay kuma ra'yi kaliya laguma koobto mana dhaqangelintaadii baa la bilaabay iyo fishankii iyo kale in la diyaariyo aqoon yahama loo saaray hawshadii wada shirki barigdhood waa tii la qabtay dawladaha guuleystay fishanada qaatay oo dhanna madaxdeedii bay ka goonayd محمد محمد مركويمي دي سجا في شكل ليمي كبعد سجا دقاتي فلنتي سنة انتو بند سنة جديد دي دار اللي ديانة صدم كي كن سجال بقول سجاش صدم كصناعي كن سجال بقول سجاش كي لا كن لا لبض كن لبطن كي دي سجا هربودو سيدو كلا تشاينا ها تشاينا هاد اللي كوان سجا هوش وده ماو عنده سجا هوش وده سيدو كلا سنغافور اللي كوان رئيس الوزراء هي سجا هوش وده ده ماستري شرط بيكتب هاي مركز سيد مستراتيجي دو أفشو ما ده حدو كومنت من تكيه دي مركز اسبدل لها ابو اسامين كرابات سلدا مركز ودنك يا دول نمدي سي وقتك ما ليت كاي وهاي سطو ان اي ودن سي ما مشو ان تسوح اسامه انكرا فلنتي دو وطن سوشيال ندي سيال حكومة دو سو سعوتا بي اتالا مركاسي ان نقطة دو حددك ودليهن ديار انت دوين يوحا ودلاشا لوحا لو ضي لاشا دو وان ضدك اللي قوة قيب قليا ودحونو فكر كيب موكاني لكن ضدك بالا دحدي اقوى يا مالو ديبي دي دب الشعب كان لدحت قدونا بلشد الريب كا قيب قادنا يسا لن يرادا كا قيب قادنا يسا دومر كا قيب قادنا يا بزنس سكتر كي او برايفة سكتر كي با قيب قادنا يا سياسين تبا قيب قادنا يسا معارض كي با كوض قيب قادنا يا وحلا ودليا هبين غونا يسا شعب كي بالا سودا جيسن دونا هادو تفل لان سي كويشن الله سو قايد دونا نوحر مرنا دقالا هان سربتا نوحر مرنا وحبر شان سربنا انا نوحر مرنا اراد ودي بالو من درافت لغا سمينيا وح سومالي ودا لو دا صحيحة يا فلنتو دونا اي بلان نسا مدحوين حاش شخي مدحوين ياشا كدن بيو او دنا وحنا قونا نسا واحد ددكي ودا لي هنا فلنتا دينا لو دا يو حكومت كستو تيماد دنا اي هالكي كسي ودا سو افرتا دا سنو شغل يو تالينا اي قبان يسو
وي هاي دكتور محمود عبد الرحمن حرسي محاضر دارنا وادو دمبين كدريسا هيكسيغان سو النقضه متى بقلا اما قوليست نحط حقو مهم سنكمت من تيل هذا ان لا امنه ان انه هيكس ميسان كرنو دقن جلين كرنو كون هرماري كرنو سي دولدي هيشلي ان كشيكيت صلاي عشان سوقاتي دولدي انو دروف ليتا انت هيكس سميت انو دروف ليتا كون هرمانتا عركا مريانا سنغافوري ماليزيا يو ان شاء الله سوقادنا اما دولدي ان لا دروفها تدبا انت ماتكي كوريا او كلا ديفلومتي ليفل كوسلميدها ان شاء الله سوقادنا مانتا ميشي جوجتو او جي دي بي غودو او يهاي 1.7 تريليون كشيكينو نغنا ميشي ان جوجنو 8 بليون ان ولي جوجنو مغلط دخليغودي يو انكم كودينا انك دك دخليغودنا كم تالين كم أفر بغل الدولار إنه ولي تشوفنا يجينا إيه مريان كنتني لحكون الدولار مركب مهمة بفرت إن آمنه إن سمي سكونا سيد وده ماذا إن جد روف لتي أفر كل ما قد عدوا ها إن جد عدوا إن آمنه هذا في كل نقطة إذا استطاعت السنغافورة فلماذا نحن لا نستطيع من قرتي إن قدر كل ما عنده مهمة مش دعوة قصته هرم مريدات أو بالشدة واللي بخصية وحمهية مركع إن ديار كرو بالشاحة الله صبيه تكلي سوشيال لو دياريو كل شان لو دياريو قدر قصد عدم كنت لنا يانا أنت بدنا إسبدل كده تكون نعبيها ريزيستنسي بك سميان وحوار كان قفص الى المجهول يقول عقل وبوضية تبكي مارك تمقاومة داي ريزيستنسي بك سميان يانا بل الله شرحه سيد الله تعامل لها بقرتي تبكي الله شرحه او الله بها الكيو قضب كسب حال افراد وامهم سنة سلية ثلاثة افراد كدر سنين يانا مادام وحنا نغنسو وحلا وذيلا يها استقال حكومة ظهر سوسعد فلنيان ان دكي كوضا قيب قاتان هدي شعبك اللي قصوا بلا بلا قف واحد بار وقولي لي كوباري سنقون شعبك اللي قيب قاتان سفر صعيد قيبي سي كلدومي قيب قاتان معارضك اللي قيب قليو سياسيين اللي قيب قليو عدكسته اللي قيب قليو سفر صفاتي قيبيه سي كلدومي سر الحانشي أهانشي اللي بدي بالله دريمان وانا مهمة ده هدوه النجاح هذا سي مدحونا كستوي مادنا ودريمي يوحو قيب كها ديار انت قيب كها شعبك اللي كتر جميسي وانا مهم اني شعبك اللي قيب قاتو وانا قطو واحد دكي كتر جميسي فرينت هذا دول الدمو ها قدوك افراد وقدم بيان أنا أنس لا يحيى تنو قومي همسنا وعي قلن إلا صميو لو شرح يو مهمة أي لا ذا هاي إن في شنطة كل صبية هربرك ودنكي وهرسادي كلاسو تسألنا وحن هل كانوا سوق هذا يا أنا كسو ختم أنا وقت كنا جب جبيهم في الأيام يوروبا وحكد بعضي لو كنت دبضي لا لو كنت لا تنكي عقبت بعكد بعضي وده ما ده يوروبا سجودة اللي يريد بعد درج عاد استعماله ضرب أطبض النوي سميان العيو حبر الشدة نلا شيء بعده جهرن مركع وده ما ده يوروبا يسوي ما دينه وحي سميان waxay sameeyeen istaraatiijiyad marka laga hortagayo daraagiska iyo si loola dagaalamo marka istaraatiijiyadii iyadoo la diyaarinayo baa waxa dhacday qaybteedii wacyigelinta markii la marayay baa marka waxaan ugu tarjumayaa in wacyigelinta loo isticmaalo in loo isticmaalo dadku meelaha isticmaalaan iyo social media iyo istaraatiijiyadii qaybta wacyigelinta la diyaarinayo baa waxa soo baxday hees la dhaho Despacito oo luqad Spanish ah heestaas waqti kooban gudaheed baa waxa daawaday dad 6 billion ah 6 billion almost all kids dad عالم جدود كنا إنه دقيقة وكلا بالله دعوة طيب كرم تدا كل بحر الدعوة شد هسنا وتمام ودنا أفريقيانا ودنا أفريقيا سنترال كهرو مرسوم ولي بقى كرت بدنا استعمالها با لما بلوت كرت استعمالها با كل بحر إن الله دعوة 6 بليون كا then مركز استراتيجي أقولي هم دي ديارنا هي قرشها وحيد أحدين واي هستاس أنت صوتك الدعوة نسا محن وقف إذا سووا إنه وعي جنتا سمينا إنه إني سيد هستا لو سمي أن أديارنا كوميتمنت دوت كو أول نقطة إنجيجمنت كو نقطة وعند نقطة مركز يوروب إنه كوب حس العقل أبغى لك تكون ضرر يورو وديجنتا صدق كام على الديار سو أي هذا نسوي ديار كرنا وعي جلين عند دوت مخادرات كلا ده قال من الدنيا هذا سيد هستا سوك لأنه وهستا مركز أدو دراسي دراسين هستا وحالكو بحد الله أبغى لك تكون ضرر marka ma lihi hees hal isticmaalo laakiin waxa dadku aad u jecel yihiin wax la isugu gudbin wax kamida waxa afanka kamida ha wacyigelinta iyo muhiimadeeda iyo in marka muhiimadda wacyigelinta fashionka la isticmaalo social media dadku aad isticmaalayaan engagement ku aha iyo in la isticmaalo qaab aad u muhiimsan oo dadka soo jiidanaya dadka engagement uu wada noqonayaaro sida heestaas heesti maanta soo fiir wax daawaday 8.3 billion almost dadka bulshada caalamka ku nool kale in la mid ah badaw jeer baa la daawaday marka intaas 4-5 qodob baan هذا هو مهسلتهاي دكتور محمود عبد الرحمن حرسي أقاسمها معهد كاميلستون مامل وناق يهر مركة وارة برامج كراد راعي ومرتي قواها هذا هو مهسلتهاي هاي وقت قيسي خطب قلكي سبو قمهد علينا يا برسمي قانا ده برامج كعانتك وهي انتي آن هودو كجرنا يا سدوك لو مهد علينا يا لما انت هنا اسكو دوبان انتاس اي وقت ونوسا محايا من السيهي برامج كلا بدا انتا كل منو السلام عليكم ورحمة الله تعالى وبركاته